عباس. بين وبين بس العيون. تعال وليد. هذا بركة، هذا بركة. يصير صار نقول الحمد لله والشكر، حياك ومستقر. الله يجزاك، الله يسعدك. ماجور ان شاء الله. ماجور ان شاء الله. الله يعطيك العافية. العافية منك مالك. على الشكر ما حد يلحقني. عافية. لا صدق. اي صحيح. سامة واحد عراق. حبيبي. الكاميرا. قناة اشتراك. يلا اشتركوا بالقناة. للمتابعين. لايك واشتراك. واحد عراق. واحد عراق. لايك واشتراك. عليكم السلام. لايك لايك شباب، لايك لايك واشتراك، لايك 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 واشتراك. اشتركوا اشتركوا شباب. واحد عراق خامس. حبيبي هلا. السباعية ماجورة. السباعية. رحم الله يهديك بعد قلبي، الله يسلمك، رحم الله يهديك. يقول انا شفت اني الحسين واقف يم القبور وزينب بعيدة، ليش قلت متباعدين؟ هم اخوه. تبين هي مستحي وهو مستحي. هو مستحي قال فوق طاقته، وهي مستحي شو تقول على ذيك الطفل اللي قال على حسين؟ يقول يوم يعدل قال زينب رباب وين؟ قالت هي. ام كلثوم قال هي، قالت ليلى. اكو واحدة هنا كانت وياكم وايد، العائلة مو كاملة. قالت لا عرفك عليه من تسال، هاي عباتها يا اخوي جبتها لك. اللي عاد قعدنا اولنا الدور نزلت على القبر هاي الابيات. حبيبي عمرو. جزاكم الله. واحد قلعة سامي على اليوتيوب، بس سامي حيا دعبول، سامي بالانجليزي. حبيبي تسلم. حيا دعبول، حيا دعبول كله. انا جاي. شباب. جواهم الله ما الله يكرم حيلك عزيزي، الله يسلمك. اسلم لك جوه. دور سجاد ماجور. رحم الله والديك، الله يسلمك يا طيب، اجرك على ابو عبد الله ان شاء الله، يشافيك ويعافيك ويرزقك ان شاء الله. الله والديك، الله يستر عليك يا طيب. راح جيب الوقت. حبيبي الف عافية. الله يعافيك. اسمك؟ السلام عليكم. على اليوتيوب. راح شباب ماجورين. نعم منك يا طيب، الله يحفظك يا حسين. اهلا وسهلا، حياك الله بعد عيني. العيون تشوفني غار، عين اخوي زينب اشتار، بين الخيم مذهولة ظليت، من ضيمة ضف النار بالنار، من ضيمة ضف الله راح الجار خضر بشار. جزاكم الله خير مأجورين موفقين ان شاء الله. ان شاء الله. يقول سبع ابو جاسم قواك الله ماجور. تقول انا بالفخر حقي. بعد ما حكيت. يابا هاي الطيبة، هاي الطيبة، هاي يابا هاي الطيبة. عباس الله يبارك فيك. وين انت؟ الله يسلمك، الله رحم الله والديك، عظم الله اجرك، رحم الله والديك. هذا ابو خضير، هذا من احد الخدام وعلي، انسان محترم وفقير، يعني العباس على الله يحفظك. ناس سعد احمد، هاي ثالث سنة إلي هنا، كان موقف هنا واجى هنا للجماعة والله. لا اشتراك على قناة، على قناة الجلعة. هذا خادم يخدم لواء عبد الله الحسين. على راسي. الله يسلمك، الله يحفظك، الله يخليك. اللهم يا شباب. وعينك يا بعد عمري. تعال تعال بعد عمري يا طيب. تعال. وين وين؟ الله يسعدك، شلونك؟ الله يخليك، اجرنا واجرك ان شاء الله، رحم الله والديك. مسلم يا مسلم، على راحتك بالعربان، على راحتك. فاتح جفوفه وتلقاها الشر. يا شباب شلونكم؟ اي حرب مسلم والرجال كاملة. علي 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 سيف عمر والميراث، سيف عمر كان العمر ومسلمة ومسلمة ومسلمة. انا اشوف لك الاخير بعد على الفدوة. ومسلمة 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 ومسلمة. سمني حكي، سمني حكي، سمني حكي. السلام عليكم. ارجع صورنا. يلا صور. شلونكم شباب؟ شو اسم يلا الشباب عندك دول. سوي له حركة، سوي له. السلام عليكم. سوي له. السلام عليكم شباب، اليوم معنا ساعدهم. انا مسجل معنا شيخ استاذ واخذ استاذ ورا. لا بنا هي هاي. هذا عليك باسم سام. يا سام. سلام، السلام عليكم. تعال. هاشم وحيد المعارك وحده، وسيفه ما يبرد بعد متجرده، خلى قادتها بعبي نسوانها. علي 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 متجرده، خلى قادتها بعبي نسوانها، خلى قادتها بعبي نسوانها. ومسلمة ومسلمة. شوف ايدك بعد عيني، شوف ايدك بعد عيني. هذا اليوم يوم مسلم بن عقيل، مسلم بن عقيل، شجاعة الحسين، شجاعة الحسين، ثقة الحسين، ثقة الحسين، روح الحسين، روح الحسين، روح الحسين. فدوى روح لك المسلم بن عقيل، مسلم بن عقيل، صوتك وين ما يوصل خلي يوصل. لبيك يا مسلم، مسلم، لبيك يا مسلم، مسلم، لبيك يا مسلم، مسلم، لبيك يا مسلم، مسلم، مسلم يا ارباب حسين، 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 مسلم يا ارباب حسين. اللي يشدون الظهر والخوه خوتهم، قبلك عريض بالحرب يا حسين طيحتهم. دول اللي يشدون الظهر والخوه خوتهم، قبلك عريض بالحرب يا حسين طيحتهم. لبسوا عمايمهم واجوا بقلوب ملهوفه، رفت الراية مثل رف الشواربهم، رفت الراية مثل ها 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 ها. الموت سوت اول زينب، هوسوا على الموت سوت اول زينب، هوسوا من سمعوا في العرك. علي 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 اجعل قلبك في الحزن عالي، شحال قلبك في الحزين عالي، شحال قلبك في الحزين عالي. هلا بنصرك حبيبي الغالي، هلا بنصرك حبيبي الغالي. مسلم يا ارباب حسين، عمك الكرار فدوه، عمك الكرار يا علي، يا علي، شجاعته من شجاعة مولاي امير المؤمنين. على عمك والقمر نورك يصير، على عمك والقمر نورك يصير، خلى روس القوم بسماحة تطير، اكبر هاشم كلها ما فيها صغير، هيبتك مولاي ظل علوانها. مسلم يا اربعة الشيخ، مسلم يا هلا، مسلم يا اربعة الشيخ، هلا دخلوا وندارب حاربهم يا العجيب، تعشق الصعبة بعصم وطق حديد، طاحت الفرسان وولاة العبيد، يلتقص روس الكفر ولسانها، يلتقص روس الكفر ولسانها. مسلم يا ارباب الشيخ، مسلم يا ارباب حسين، يا الله اللهم تقبل منا هذا القبول واحسن القبول لك يا الله. يا الله اللهم تقبل منا هذا القليل بأحسن قبول لك يا الله. اللهم تقبل منا هذا القليل بحق الحسين الشهيد. إلى سادتي آل محمد أجمعين، إلى مولاتي باب الحوائج أم البنين، مولاتي فاطمة الزهراء، مولاتي صاحبة المصيبة الكبرى زينب الحمراء، إلى مولاتي السيدة نرجس خاتون أمواتي وأمواتكم فردا فردا، ولا سيما أخي ووالدي رحم الله من يقرأ الفاتحة معطرة بذكر محمد وآل محمد. إيش قد ما عندك صوت. ماجورين ان شاء الله. رحم الله والديك. الف عافية عمي. يلا ابوي. قواك الله عزيز. الله والديك، الله يحفظك، الله يسلمك. الله يسلمك. لا ترجون لله. عبود. حي على الصلاة.